امبارح انا كنت بتكلم على الفاكتورز ذات افكت ذا انزيم اكتيفيتي، واتكلمت طبعا على اول حاجه التمبريتشر، واي سيد ذات ذا تمبريتشر افكتس ذا انزيم اكتيفيتي، ان هي بتزود الكوليجن بين ذا مولكيولز، ف so the kinetic energy will increase and this will give يعني a place for more reactions to happen. وقلت ان لكل organism بيبقى عنده its own optimum temperature. يعني ايه optimum temperature؟ يعني the temperature at which the enzyme is working with its highest activity. يعني بمعنى ان لما يكون في عندي an optimum temperature, an enzyme is going to make more and more chemical reactions. وقلت كمان ان لما التمبريتشر is lowered less than the optimum temperature بتبدا الانزيم اكتيفيتي to decrease, بس it does not يعني disappear completely. وما بيحصلش حاجه للانزيم، مجرد بيبقى كانه stored وبس. If I return back the temperature to the optimum temperature هلاقي ان الانزيم بيرجع يشتغل عادي جدا زي ما كان. ليه بقى؟ لان الكولينج does not affect the nature of the enzyme فبيرجع يشتغل مره ثانيه. بالنسبه للهاي temperature ان when we increase more than the optimum temperature بلاقي ان الانزيم activity will decline او will decrease immediately او بتبقى الديكلاين سريع جدا او ستيب على الكيرف، بيبقى ستيب فبيوصل لحد اما الانزيم اكتيفيتي reaches zero، يبقى معنى كده ان the enzyme will never work again even if we return the temperature back to the optimum one، لكن الانزيم خلاص was denatured او was damaged. ده اللي انا قلته امبارح على الانزيم relation مع الـ temperature مع الانزيم. تاني حاجة هتكلم عليها اللي هي the pH. طيب ايه معنى كلمة pH؟ دي مفروض معناها the concentration of the hydrogen ions، بس يعني اللي علينا نعرفه في الـ OL ان انا عندي الـ pH عموما بتاعت الـ water بتبقى a neutral pH. The word neutral يعني معناها it is not acidic and it's not basic، لا ده ولا ده. بتبقى عادة النيوترال pH ما بين 7 و 7.2 تقريبا أو 7.3. If we increased the pH فبقول على الميديوم ده أو المكان اللي موجود فيه الإنزيم بقول عليه that it became basic or there is another word alkaline. ولو انا قللت الـ pH عن الـ neutral one بقول عليه ان الـ medium is acidic or the place where the enzyme is working. طبعا most of the enzymes they work at a neutral medium. طيب بس هنا بقى مش زي الـ temperature. يعني في الـ temperature انا قلت ان كل انزيم في كل body بيشتغل على one optimum temperature زي الـ human body. الانزيمز بتاعته كلها بتشتغل عن 37. معظم كمان الانزيمز of the human body they work best عند neutral pH. بس في بعض الانزيمز will work in a basic pH وفي بعضهم بيشتغل في الاسيديك pH. Even يعني though they are in the same body of the same human being. لكن كل انزيم بيبقى له عنده its own pH where the activity will be maximum. أو بمعنى تاني in the same body there every enzyme has its optimum pH. بيشتغل بيها بالماكسيمم سبيد بتاعته أو بيطلع لي the maximum number of chemical reactions in a certain period of time. طيب معنى الكلام ده إن مش زي الـ temperature؟ لا، بس في most of the enzymes of the human body they work at neutral. في enzyme معين بيبقى موجود في الـ stomach it works as an acidic pH، وفي بعض الـ enzymes موجودين in the first part of the small intestine and even in the saliva بتشتغل بالأكتر عند الـ basic pH. طيب يبقى معنى كده ان لو انا اخدت
an enzyme that works at neutral pH. هو بيشتغل the best at 7, 7.2, 7.3 maximum. لو I decreased the pH أو it became acidic, على طول this enzyme is going to be denatured. برضو gradually يعني بس finally it will be denatured. ونفس الحكاية لو أنا بتكلم على enzyme that works in a neutral medium, لو أنا دخلته في higher pH alkaline على طول كمان هيبقى denatured. يبقى كده اختلفنا عن التمبريتشر في تاني حاجة. أول حاجة أنا قلتها إن the enzymes موجودين في in the whole body they work in the same pH. لا أنا هنا قلت إن كل enzyme موجود في مكان معين في البادي it has its own optimum pH. قلت حاجة كمان بالنسبة للتمبريتشر. If the temperature is lowered فالإنزيم activity will be the least بس ممكن إن هي ترجع تاني. لكن هنا بقول لو الـ pH is lowered enzyme activity will, أو الإنزيم نفسه will be denatured. مهما رجعت له الـ pH مرة تانية خلاص it will never be able to work again. وعلى الـ increased pH برضو the enzyme will be denatured يعني ما ينفعش يرجع تاني أبدا. طب تعالوا أديكوا بعض الـ examples. عندي مثلا البلد. البلد يا جماعة النورمال بي اتش بتاعته تقريبا from 7.2 ل 7.4 ده تقريبا ممكن أقول 7.3 مثلا 7.2 أوكي. فكل الإنزيمز لما بتتنقل من مكان لمكان في البادي بتتنقل عن طريق البلد يبقى معنى كده إن ده تقريبا the neutral بي اتش. فبلاقي إن كل الإنزيمز that are found in the blood بيبقى عندهم the same pH تقريبا لأن بيبقى عندهم the same medium in which they move. لو أنا جيت لحاجة زي السلايفا. السلايفا دي طبعا احنا كلنا عارفينها إن هي ال watery liquid that is found in the mouth ودي بتخرج من السليفري جلاندز. والسلايفا دي عبارة عن a digestive secretion يعني secretion أو a certain liquid بيطلع from the glands in the mouth وبيعمل لنا digestion للستارتش زي ما هناخد طبعا قدام شوية. ال pH بتاعت السلايفا بتبقى around 7.4 ممكن أقل من كده شوية بس ده بقول عليه إيه بسميه slightly alkaline. فبتلاقي إن الإنزيم اللي هو responsible for the digestion of starch in the saliva بيشتغل عند الـ slightly alkaline medium ده. لو أنا دخلت على الستومك. الستومك يا جماعة بتطلع a certain juice برضو digestive juice بس الإنزيم اللي هي جوه الجوس ده والـ digestive secretion لا ما ينفعش تشتغل بقى ولا neutral ولا slightly alkaline ولا حاجة. دي بتحتاج a highly acidic medium. Highly acidic medium يعني a very low pH. ال pH بتاعته تقريبا بتبقى من 1.2 لحد 1.9. في بعض كتب كتبها 2 مش هتفرق كتير. المهم ان هي highly acidic. لو الانزيم ده دخلته على اي medium تاني ب different pH other than this low pH لا ما بيشتغلش خالص بيبقى denatured على طول. في الانتستين عندي جزئين من الانتستين. The first part of the intestine الانزيمز اللي فيه طبعا بيبقى فيه another digestive juice. الانزيمز اللي فيها بتشتغل على alkaline medium يعني مش slightly بقى لا دي بتبقى حوالي 7.8 يعني دخلت كده بقى الكلاين الكلاين. لو حطيتها في أي مكان تاني يحصل لها denaturing. الـ second part of the intestine بصوا الإنزيمز اللي فيه بتشتغل في النيوترال. يبقى بالمعنى ده أن أنا عندي digestive canal هي نفس السيستم لكن في كل مكان فيها له إنزيم بيعمل working بتاعه أو الماكسيمم work عند a certain pH. تعالوا كده نبص مع بعض على الكيرف لحاجة زي دي. بصوا مثلا أنا هنا عندي
اول حاجه زي امبارح ما قلت عليها، ببص على ال deep independent variable اللي هو بيبقى مكتوب على الاكس اكسس. سوري، يعني ايه independent variable؟ يعني something that changes in value لكن ما بتعتمدش على حاجة، لا دي هي دي المتحكمة في الانفستيجيشن. انا هنا بشتغل على pH، يبقى لازم هياخد ال pH بتاعي بدرجات مختلفة. ال 7 او around 7 بتبقى neutral، لو مشيت كده to the left يبقى ده كده acidic، if I move to the right يبقى كده alkaline. و on the y axis هنا بيبقى فيه the dependent variable او the something that changes but it depends dependent variable it depends on what's found on the x axis. فبلاقي ان ده بيقيس لي the rate of the enzyme catalyzed reaction او how much substrate is broken down مثلا، او الكيميكال reaction دي اتعملت كم مره in a certain period of time، ده بقول عليه the rate. فهنا في الكيرف ده بيبين لي ان الاوبتيمم temperature optimum pH was 7. ليه؟ لان انا بشوف the highest activity of the enzyme، the highest rate of the reaction، وبقول ان هو ده يبقى اكيد اتعمل عند الاوبتيمم pH. يبقى معنى كده ان الانزيم اللي الكيرف ده اتعمل عشانه كان انزيم that works at neutral pH، والنيوترال pH على فكره بتاعت الووتر. طيب لو انا بعدت عن النيوترال pH بلاقي الانزيم اكتيفيتي بتقل تقل تقل، المفروض انا اكمل بقى الكيرف ده كده واوصلها للزيرو. ليه بقى؟ لان الانزيم اكتيفيتي وانس ان هي خلاص غيرت لها البي اتش بتنزل الاكتيفيتي بتاعتها جراديولي لحد ما it is lost completely او the enzyme is completely denatured. نفس الحكايه if I raise the pH الاكتيفيتي بتقل جدا جدا لحد ما توصل للزيرو بوينت. يبقى معنى كده ان سواء انا عملت decrease in the pH or increase in the pH في الحالتين the enzyme will be denatured. يبقى ده كده لو قال لي ايه الديفرنس ما بين الايفكت اوف تمبريتشر على الانزيم اكتيفيتي او ذا ايفكت اوف ذا بي اتش على الانزيم اكتيفيتي. زي ما دايما متعودين ان كل حاجه بنشتغل عليها بيبقى ليها ان انفستيجيشن. طيب تعالوا نبص كده على الانفستيجيشن الاولاني اللي هو بيتكلم على ال الايفكت اوف تمبريتشر على الانزيم اكتيفيتي. قبل ما اتكلم على الانفستيجيشن احب اوضح كده بعض البوينتس. انا قلت لكم ايه من شويه؟ قلت لكم ان في عندنا in the mouse بيبقى عندنا salivary glands that form saliva. طب هم salivary glands دول فعلا موجودين in the mouse؟ لا، بس احنا عموما كده بنقول they pour their secretion in the mouth. طب هما فين بالظبط؟ لو انا رسمت كده افيس وكده مثلا الماوث كده، هنا الاير بتاعتنا، في عندي salivary glands one pair موجوده في الحته دي يا جماعه، جوه طبعا جوه البودي بقى جوه الفيس، وعندي واحده تانية قدام الـ other ear. يبقى عندي كده one pair كل واحدة منهم in front of one ear. عندي salivary glands تانية موجودة في المنطقة دي كده برضو one pair، واحدة على الجنب ده وواحدة على الجنب التاني. في بقى one pair كلنا بنشوفه if you pulled أو raised your tongue لفوق قدام مرايه مثلا، هتبصوا تلاقوا حتتين كده لونهم بلويش تحت التانج على طول، دول the third pair of the salivary glands. يبقى انا كده عندي السليفري جلاندز عندي 6 of them او 3 pairs،
كل بير موجود في على one side. One of the pairs بتبقى on in front of the ear والother one is in front of the other ear. في ال lower side of the jaw. الجو اللي هو الجزء اللي تحت بتاع الماوث ده، بقول ان في one pair من this side وانذر البير بتاعه التاني من الاذر سايد. تحت التانج بلاقي في two bluish masses كده، كلنا اكيد شفناهم، اللي ما شافهمش لازم يروح يبقى يرفع لسانه كده قدام الميرور ويبص هيلاقيهم قدامه على طول. دول one pair موجودين جنب بعض كده، فدول بيبقى عندهم زي تشانلز كده طالعه منهم كلهم. طبعا انا هرسم التانيين هنا، وان ذا اذر سايد التشانلز دي اسمها سليفري داكتس. طيب يعني ايه سليفري داكتس بقى؟ يبقى عامله زي كده الباث واي. لما السلايفا بتتعمل انسايد ذا ماوث في سوري انسايد ذا سليفري جلاندز، السلايفا بتبدا تعدي في التشانلز دي وتخرج to be in the mouth cavity. تمام كده؟ يبقى السلايفا دي عبارة عن a secretion. كلمة secretion يعني ايه؟ يعني liquid الجلاند بتعمله. طب يعني ايه جلاند اصلا؟ كلمة جلاند دي this is a kind of organs بتبقى مسؤوليتها ان هي تعمل liquids او secretions، نتكلم بقى scientifically، ولازم السكريشن ده يبقى له a certain function. السلايفا دي بتبقى a watery solution أو watery liquid that is found in the blood. أول ما الاقي كلمة liquid most probably إن the majority of this liquid is made of water. دايما الووتر يا جماعة داخلة في كل حاجة في جسمنا. طيب إيه كمان موجود في الماتيريال of the saliva؟ السلايفا دي قلت لكم من شويه ان هي digestive juice، يعني لازم تعمل digestion. بتعمل digestion لحاجه واحده وبس اللي هي الستارتش. يبقى لازم، احنا عارفين ان الستارتش ده is a large biological molecule ولسه مخلصينهم امبارح، فلازم عشان يحصل لها breaking down، واحنا امبارح اخذنا breaking down enzymes، ان لازم لما اعمل digestion to any large molecule بعمل لها breaking down. ده معنى كلمة to digest على طول. فلو أنا عندي starch in my food لازم أعمل له chewing perfectly in the mouth عشان أخلي الإنزيم of the starch to work، إن هو يقدر يعمل لي breaking down to the starch. فالإنزيم that's responsible for digestion of starch ده إنزيم مهم جدا اسمه the amylase enzyme. دايما الانزيمز يا جماعه زي ما قلت امبارح يبقى اخره ASE. هتقولي لي بس قلتي ان الانزيم بياخد النيم بتاع السبستريت بتاعه. انتوا عارفين ان الكيميكال نيم اوف ستارتش اسمه اميلم، عشان كده الانزيم بقى اسمه اميليز. بس طبعا الكلمه دي بناخدها في ES مش في الاو ال خالص، بس حبيت اوضح لو حد جه في باله حته ان الانزيم بياخد النيم بتاعه from the substrate. ما هو substrate فعلا scientifically it is called the amylum. starch دي كلمة انجلش كده بنقولها مع بعض، فعشان كده الانزيم بقى اسمه amylase. طيب السلايفا فيها ايه كمان؟ فيها كده وبس؟ لا، دي كمان فيها mucus. طب الميوكس ده يعني ايه؟ يعني slippery material كده بتعمل ايه؟ بتعمل lubrication. طيب يعني ايه برضو lubrication؟ This is the word lubrication. Lubrication means that it eases swallowing. يعني احنا لما نيجي نعمل swallowing الميوكس ده بقول لكم ده عبارة عن slippery material كده، وبتخلي الفود ان هو يبقى easily swallowed. طيب الاميليز انزيم ده الفانكشن بتاعته زي ما قلت لكم ان هو it digests the starch، او بمعنى تاني ان هو بيعمل breaking down، لان I just said that digestion means breaking down. فانا لو باكل starch وقعدت اعمل chewing
ليه لفتره عشان الاميليز انزيم يشتغل عليه، بيعمل لي بريكنج داون للستارش يا جماعه انتو ذا شوجر مالتوز. طيب مين فاكر وات از مالتوز؟ ايه رايك يا يوسف؟ Do you remember what is maltose? يوسف أوعد نسيبة ما حضرتش معانا ده. يوسف أوعد Do you know what is maltose? مسيس الشوجر. Of course. طيب حد فاكر which type of sugar؟ مونوساكرايد ولا الداي ساكرايد؟ ايه رايكم؟ داي ساكرايد. اكسلنت. طيب هسالك بقى انت يا وعد سؤال، لو الستار ايه البيزك يونتس بتاعت الستارش؟ واتس ذا بيزك يونت اوف ستارش؟ جلوكوز. اكسلنت. طيب لما الانزيم ده يعمل دايجيشن للستارش تو مالتوز، ده كده يبقى complete digestion ولا partial digestion؟ partial. partial طبعا، لان لو كان complete لازم بدل المالتوز الاقي جلوكوز على طول، فيبقى الاميليز ده enzyme that partially digests ال starch. يبقى هنا ده ال starch is not yet fully digested, partially digested only. طب ليه بقى؟ لان يا جماعه البيولوجيكال موليكولز بتبقى كبيره قوي زي ما اتفقنا قبل كده، ما ينفعش اعمل لها دايجيشن على وان ستيب، لا دي لازم تنزل تو بي اكتد اون او ابون بكذا انزيم او اتليست تو انزيمز عشان اقدر احولها للفاينل برودكت بتاعهم. يعني انا لما اجي احول بعد كده هيتحول المالتوز ده انتو جلوكوز، بس ده طبعا مش في السلايفا بقى، بيبقى في السمول انتستين. طيب في بقى حته هنا دايما احب اقول للستودنتس عليها، انا قلت ايه من شويه؟ if we are eating something containing starch زي ايه؟ زي البريد، الباستا، البوتيتوز، رايس، محدش يعمل chewing مرتين ويعمل swallowing على طول، لازم اعمل chewing كويس قوي and then we swallow. طب ليه بقى؟ لان if you chewed يعني two times كده وعلى طول ال swallowing الاميليز مش هيلحق يعمل ال partial digestion of starch، فكده كاني انا يعني ببطأ عملية ال digestion بتاعت ال starch، فلازم ان اسيب ال food in the mouth اني افضل اعمل له chewing اكتر من مرة عشان اخلي الاميليز يشتغل. انتوا عارفين لو اخدتوا a piece of bread اوكي وحطيتوها في الماوس وقعدتوا تعملوا chewing مثلا 10 times for example piece of bread كده صغير، بعد ال 10 times دول هتحسوا ان الطعم بتاعها شجري شوية، وزي ما قلتلكوا قبل كده المولت حتى السويتنس بتاعته مش عالية قوي زي السكروز كده، لا فانتوا يعني لو اخدتوا بالكم من التيست اوف ستار اوف ذا بيس اوف بريد اول ما تحطوها في بقكم وبعد التشوينج هتلاقوا بعد فتره طعمها بقى سم وات سويت، يبقى انا كده خلاص الانزيم اشتغل وغير لي الستارش انتو مالتوز. طيب لو انا عملت انفستيجيشن على الاميليز انزيم ده انا يفيدني بايه الانفستيجيشن ده؟ ان انا اعرف ذا سبيد ات ويتش ذا ستارش will disappear، يعني بمعنى انه كله هيتحول لمالتوز، دي بتبقى a measure of the activity of the enzyme. طب تعالوا كده نشوف drawing ونشوف ايه اللي بيحصل فيه بالظبط. Look at this. هنا ده طبعا زي التايتل investigating the effect of temperature on the time taken for amylase to digest starch. الفكرة هنا ايه؟ ان انا هدي a certain temperature للإنزيم وللستارش كمان طبعا، وهشوف الاميليز إنزيم ده هيشتغل بسرعة امتى
وهيقل الفانكشنينج بتاعته او الاكتيفيتي بتاعته امتى. طيب دايما دايما لما بشتغل على حاجه زي دي بكون مجهزه كل الاكويبمنت بتاعتي قدامي. بجهز ايه بقى؟ بروح جايبه تو تيست تيوبس كلين اند دراي كويس، وبجهز ووتر باث، والتمبريتشر بتاعته انا برفعها تقريبا عن 37، يعني ما برفعش عن كده. ليه بقى؟ لان الاميليز زي ما قلت لكم كل الانزيمز في الهيومن بودي بتشتغل عند ذا سيم تمبريتشر اللي هي 37، فانا برفع التمبريتشر اوف ذا ووتر باث ل 37، ومعايا ثرمومتر اهو موجود يظبط لي التمبريتشر بتاعتي. يبقى انا اول حاجه جهزتها، جهزت بيكر كبيره فيها ووتر، حطيت فيها ثرمومتر up till now I didn't eat، وجهزت تو تيست تيوبز يكونوا كلين اند دراي. وبعدين رحت جايبه another test tube clean and dry برضو. يبقى انا كده جهزت ايه؟ جهزت 3 test tubes لازم يكونوا clean and dry، جهزت water bath بس لسه ما عملتلهوش heating، جهزت thermometer to adjust او to control the temperature. thermometer جهزت ايه تاني بقى؟ بص يا جماعة اللي محطوط ده كده في الجنب ده اسمه A spotting tile. طب ده ايه بالظبط؟ هوريلكوا صورته حالا، لسه شايفينه امبارح. بصوا ال spotting tile اهو، اهو ده كده بيبقى زي الباليت كده بتاعت الرسم، انتوا اكيد بتاخدوا ارت وبتلونوا وكل حاجة، هو شبهه بالظبط بس صغير، وبيبقى عنده ويلز كده كويس. فانا بجهز السبوتينج تايل ده ازاي؟ طبعا انا لما اجيب الاذر بيكتشر فهو كل اللي انا كتبته خلاص was erased، مفيش مشكلة، الحاجة قدامنا اهي. بجيب السبوتينج تايل ده واجهزه، يعني اجهزه زي البيكتشر اللي فاتت، بحط في كل سبوت منهم او in each well بحط a drop of iodine في السبوتينج تايل ده. طيب بعمل ايه بقى بعد كده؟ بيكون عندي on the table او على البنش بيكون عندي بوتل، البوتل دي بتكون جواها starch suspension. يعني ايه بقى suspension؟ احنا اخدنا خلاص ان حاجة زي الستارتش it does not dissolve in water، لكن انا لو جبت مثلا some water in a beaker كده وحطيت عليهم مثلا اي ستارتش فلاور مثلا، ببص الاقيه مهما عملت ستيرنج نو ديزولفينج، وبيبقى الستارتش متعلق كده في الووتر، عشان كده قلت عليها ايه سسبنشن. فبتبقى دايما البوتلز دي موجوده ان على البنش ان ذا لاب، وبتبقى ليها طبعا الليد، بفك الليد وبجيب سيرنج. السيرنج بقى بجيبها من النوع اللي هي تقدر تكفي 5 سنتيمتر كيوبد. If this is the needle وهنا عندي البيستون كده او البلانجر، فانا بسحب 5 سنتيمتر كيوبد according to the graduation بتاع السيرنج. بسحب 5 سنتيمتر كيوبد من الستارتش سسبنشن. طيب بحطه فين بقى؟ بروح حطاهم in one of these boiling tubes. اهي 5 centimeters cubed of starch، كل ده لسه ما عملتش heating ولا اي حاجة، انا لسه حاطة التست tubes في الراك بره بره الووتر باث. بمجرد ما ابدا الشغل بتاعي لازم اعمل heating او ابدا اعمل heating للووتر باث. فيبقى انا كده قبل ما اجهز الكيميكلز بتاعتي في التست tubes يكون الووتر باث التمبريتشر بتاعته وصلت 37. طيب هل لازم توصل 37؟ لا مش لازم. ليه بقى؟ لان المره اللي فاتت لما وريتكم الكيرف وريتكم ان الكيرف بيبقى ماشي كده، يعني ممكن مثلا لو التمبريتشر كانت 20 ممكن قوي قوي الاكتيفيتي اوف ذا انزيم يبدا يبقى كويس جدا، عند 37 اب يبقى الاوبتيمم او الماكسيمم. فانا هنا
انا هجهز الووتر باث بتاعي عند 20 25 ممكن 30، يعني هلاقي الانزيم برضو الاكتيفيتي بتاعته بتبقى كويسه. طيب جيت حطيت بالسيرنج 5 سنتيمتر كيوب من الستارش، ورحت جايبه انذر كلين دراي سيرنج اخدت بيها 1 سنتيمتر كيوب اونلي اوف اميليز سولوشن. يعني ايه اميليز سولوشن؟ انذر بوتل بتبقى جواها الانزيم ان اي سولوشن فورم، يعني بيبقى الانزيم موجود هنا ومعاه ووتر. طيب باخد من السولوشن ده 1 سنتيمتر كيوب، ولازم اغير السيرنج يا جماعه. وبيجي لنا ساعات هنا سؤال why did you change the syringe، ليه different syringe؟ هقول to avoid spoiling of the enzyme. انا مش عايزه اعمل spoiling للانزيم واخليه يشتغل قبل ما اجهز نفسي. فدايما دايما لما يبقى عندي two different substances use a different syringe لكل واحده. يبقى انا كده جهزت حاجتي كلها، جهزت الاميليز، جهزت الستارج، وجهزت السبوتينج تايل، حطيت في كل سبوت منهم او في كل ويل حطيت دروب اوف ايودين. طيب كده بيبقى الووتر باث بتاعي خلاص اي ريتشت التمبريتشر اللي انا عاوزاها. بروح واخده التست تيوبز اللي هم فيهم ستارج والاميليز، احطهم الاثنين سيبريتلي in the water bath، ولازم اسيبهم في الووتر باث يا جماعه for 5 minutes قبل ما اشتغل. ولازم اخد بالي ان الثرمومتر التمبريتشر بتاعته ما تبقاش كولر، يعني انا بصه برضو على الثرمومتر during the 5 minutes عشان التمبريتشر ما تقلش. لو قلت هيكون جنبي شويه هوت ووتر ازودهم على الووتر باث، مش بقى افتح تاني البانزن بيرنر ويسخن لي الووتر اكتر من اللازم، لا. بيبقى انا مجهزه جنبي سم هوت ووتر وسم كولد ووتر في اي بيكر او فلاسك او وات ايفر. لو لقيت التمبريتشر بتاعت الووتر باث نزلت during the 5 minutes بزودهم شويه من الهوت ووتر بحيث ان الثرمومتر يفضل ستيبل ما ينزلش ولا يطلع. طيب ليه بقى انا بسيب دول for 5 minutes؟ عشان اخلي الانزيم والستارش بنفس التمبريتشر بتاعت الووتر باث. انا محتاجه ادي الانزيم a certain temperature عشان اشوف الاكتيفيتي بتاعته هتبقى ازاي. فلازم انا جايباه من باتل، والباتل دي ممكن تكون بارده، فالانزيم is inactive. فلما احطه in the water bath هترجع له الاكتيفيتي بتاعته مرة تانية. وفي نفس الوقت أنا هعمل ميكسينج بعد كده للإنزيم والستارتش، يبقى لازم الستارتش هو كمان يكون عنده the same temperature عشان الإنزيم يشتغل صح. بعد 5 minutes طيب في حتة هنا لو سألني سؤال زي ده why do we leave for 5 minutes؟ هقول to equalize the temperature with the water bath. To equalize طبعا معناها اني اخلي التمبريتشر بتاعت الستارتش وبتاعت الاميليز equal to the temperature of the water bath. طيب بعد ال 5 minutes دول بروح جايبه بقى التست تيوب الثيرد 1 واحطها في الووتر باث هي كمان، واي ميكس الستارتش مع الاميليز انزيم جوه هنا واعمل جنتل شيكينج. يا جماعه جنتل شيكينج يعني ايه؟ يعني ما اعملش سترونج شيكينج، لا بتبقى جنتل كده just to mix the amylase مع الستارتش. وايميديتلي اول ما احط الاميليز على الستارتش في الووتر باث على طول I remove immediately بالبيبات، اهي البيبات اهي، اخد من الميكستشر ده واعمل 1 دروب فين؟ في الفيرست سبوت بتاعت سبوتينج تايم. المفروض انا قلت ايه؟ immediately. طيب قولي لي يا نسيبه هو كده يبقى الانزيم اشتغل لما اقول وي تيك immediately؟ الانزيم يبقى اشتغل ولا لسه؟
لا لازم. لسه. يبقى معنى كده ايه يا وعد؟ هيبقى لسه عندي ستارتش ولا هيبدأ يتحول لمالتوز؟ ستارتش بالتأكيد. فليه انا قلت immediately؟ عشان يبان لي البلو بلاك كالر ده. يبقى معنى كده ان as soon as I added الاميليز على ستارتش، الاميليز محتاج لسه وقت عشان يشتغل. طبعا الوقت ده مش طويل، يعني few seconds. فعلى طول بروح واخد دروب عشان كمان اعمل ايه؟ اعمل comparison او comparing to the color. ليه بقى؟ لان انا قلتها قبل كده، لما احط ستارش على ايودين اللون بيبقى بلو بلاك. طيب ابتدي اخد another drop every 30 seconds. كل 30 seconds اروح حط الدروبر او البيبات، طبعا بعد ما اعمل لها بسرعه رينزين كده اغسلها بسرعه، وبعد 30 seconds اخد another drop احطها في التايل اللي وراه. طبعا انا هنا مش مرتاحه لان الصوره ما فيهاش غير 4 تايلز، وده مش صح، المفروض تبقى زي البيكتشر اللي فاتت، وانا هرجعها لكم تاني بعد ما اخلص. فاول مره اخدت السامبل كان بلو بلاك، يبقى معنى كده ان الانزيم is not working yet. after 30 seconds الانزيم بقى ابتدى يشتغل، هبص الاقي ان الايودين بقى لونه yes blue black بس it is lighter in color، لونه هيبتدي يبقى اخف شوية من التايل اللي قبله، من السبوت اللي قبله. بعد 30 seconds تانيين اخد another drop من الميكستشر ده واحطه، هلاقي ان البلو بلاك كولر ابتدى يبقى فينت، ما بقاش بقى بلو بلاك، ده اخد شكل كده زي داخل على البلو اكتر، فاتح بلو افتح. بعد كده another 30 seconds افضل يا جماعه اكرر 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 لحد فاينلي لما الايودين يفضل يلويش براون. يبقى معنى كده ايه يا يوسف لما الايودين بقى يلويش براون؟ معنى كده ايه؟ ان في ستارتش بريزنت، في ستارتش ولا مفيش؟ مفيش. مفيش. يبقى معنى كده ان I am following the activity of the enzyme every 30 seconds واشوف الانزيم بيبقى بيحول لي الستارتش into maltose. يعني يوسف قال لنا يبقى كده مفيش ستارتش، أمال بقى في إيه؟ بقى كله مالتوز، وإحنا عارفين إن مالتوز ملوش أي إيفكت على الأيودين إن ذا بوتاسيوم أيودايد، عشان كده فضل لونه يلويش براون. لو تلاحظوا يا جماعة أنا قلت إت ريميند يلويش براون، لازم أقول الكالر في كل مرة لأن ده اسمه ذا كالر تيست. فأنا لما حطيت البلو بلاك اللي في الأول بعمل له كومباريزن ما بين الديفرنت جريدز of the blue. كل لما الاميليز يقعد اكتر مع الستارتش، كل لما يبقى working اكتر على الستارتش مولكيولز. لما خلاص كله تحول لمالتوز وبقى الكالر is remained yellowish brown، معنى كده there are no more starch molecules for the amylase to work on. That's why خلاص فضل الكالر yellowish brown. طيب لازم مع اي investigation، طبعا انا هنا بعمل ايه بقى؟ انا بشتغل كل 30 seconds، ابتدي طبعا مع كل مرة اعمل recording to the color بتاع الايودين بقى الكالر بتاعه ايه. دايما لما اشتغل على مثلا حاجة زي temperature، انا قلت لكم ايه؟ ان we start by 20 أو 25 degrees Celsius. I have to repeat this investigation أكتر من مرة. مرة اللي بعدها هشتغل عند 25. المرة اللي بعدها هشتغل عند 30. بعد كده هشتغل عند 35 degrees. بعدين هشتغل عند 40. لو أنتم لاحظين إن الرينج واحد، دايما ناخد بالنا when you repeat an investigation بالشكل ده، يبقى لازم
اعلي التمبريتشر بعد ولازم الرينج يبقى واحد، يعني ما اقولش ان التمبريتشر كانت 20 اخليها 30 وبعد كده 35، لا ما دام انا اخذت 5 degrees interval ما بين الاثنين يبقى I keep as I'm doing، وعشان تبقى الانفستيجيشن بتاعتي valid. يعني ايه valid بقى؟ يعني تبقى لها معنى واقدر ان انا اخد ريبورت بيها مظبوط. طيب لو انا عملت بقى 5 كده مش هخلص بقى، طب امال اعمل ايه؟ احسن حاجه اني اخد الانترفلز الاول قلت 20 اخليها 30، المره بعدها بسميها بحطها عند 40 then 50 then 60. I repeat the investigation، وهنا بنقول عليها ايه؟ we have to make repeats. اي investigation انا بشتغل على تايم على ايفكت بتاع حاجه معينه، عندي الفاريبل بتاعي هو التمبريتشر، فاي هاف تو ريبيت ذا انفستيجيشن باي يوزنج ديفرنت تمبريتشرز واشوف الايفكت هتبقى كام على كل واحد. طيب الحته دي مفهومه ولا محتاجيني اعيدها تاني؟ ايه رايكم الجزء بتاع الريبيتس ده؟ Is it clear؟ مش هو انا عندي سؤال بس. تفضل طبعا. You're welcome يا وعد. تفضل يا يوسف. هو ايه الريجن اللي احنا لازم نعمل ريبيت للاكسبيرمنت؟ عارف ليه؟ عشان اعرف فين الاوبتيمم تمبريتشر. لو انا لقيت الكالر بتاع البوتاسيوم ايدايد او بتاع الايودين بقى يلوش براون بسرعه، يبقى الانزيم ده هو ده الاوبتيمم تمبريتشر بتاعته. وهنا انا وصلتها ل 60 عشان اشوف دي نيتشرد ولا لا، هنا هلاقي كل التايلز بقت بلو بلاك، يعني الانزيم مش هيشتغل تاني. انا هعيد نفس الكلام بس على البيكتشر اللي كانت في الاول. انا جاوبت كده على الكويستشن بتاعك يا يوسف ولا محتاج تفهمه اكتر؟ لا مش شكرا. تمام طيب اوكي. بصوا بقى يا جماعه، اجنور بقى الكالر ده دلوقتي، انا بحط اليلويش براون ايودين في كل، اعمل سبوت في كل تايل. معلش الكالر طبعا بتاعي فاتح قوي مختلف عن اللي هنا، اخليهم كلهم لون واحد وخلاص اهو. ده قبل ما ابدا الشغل املاه كله بنفس الايودين سولوشن. في الاول خالص انا استعملت او بديت الانفستيجيشن بتاعي عند 20. في الحاله دي هلاقي مثلا ده بقى بلو بلاك، ده في بدايه الانفستيجيشن. ليه؟ زي ما واحده قالت لنا او نسيبه مش فاكره مين اللي جاوب، ان الانزيم ما كانش لسه اشتغل. بعد 30 seconds هلاقي الكالر ده بقى افتح بلو بلاك برضو بس اللايتر. بعد 30 seconds تانيين برضو ابتدى ياخد لون افتح وافتح، طبعا انا بكتب بالبلاك عشان ما عنديش بلو بلاك. بعد كده ابتدى الكالر بتاعه يبقى فاتح خالص، بس اللون اللي انا مستعمله ده طبعا ده فاتح قوي. يبقى معنى كده ان الانزيم هنا was not working yet، هنا بدأ يشتغل، هنا اوكي بيزيد الشغل بتاعه، برضو هفضل الاقي البلوش كالر فاتح افتح افتح مفيش، الاقي هنا يلويش براون. يبقى معنى كده ان at 20 degrees celsius الانزيم اخد وقت قد ايه عشان يشتغل؟ مثلا ما بين دي وما بين دي 30 seconds، و30 كمان يبقى 1 minute، 1 minute and a half، 2 minutes، 3 minutes، ولا 3 minutes and a half. يبقى at 20 الانزيم اخد 3 minutes and a half in order to digest او to turn او to break down كل الستارتش into maltose. اجي بعد كده ارفع التمبريتشر ل 30. المفروض دي بقى قريبه من الاوبتيمم تمبريتشر، بس ستيل اتس نوت ذا اوبتيمم وان.
اروح عايده الانفستيجيشن ده مره تانية، مش لازم احط الايودين بقى اللي انا حطيته ده. اول ما ابدا الانفستيجيشن بيبقى الكالر بلو بلاك، وبعد كده افتر 30 سكندز ابص الاقي البلو بلاك بقى افتح من اللي كان مع ال 20. بلو بلاك افتر 30 سكندز بقى فاتح قوي، ابتدى يدخل على يبقى بلو، وبرده بيبقى فاتح جدا. بعد كده الاقي على طول يلوش براون. يبقى معنى كده هنا عندي 30 سكندز، هنا عندي يبقى 1 مينت، 1 مينت اند هاف. يبقى ات 30 ديجريز الانزيم اخذ 1 مينت اند هاف عشان يعمل كومبليت بريكنج داون لكل الستارش اللي موجود في التست تيوب. لو رفعتها ل 40 ديجريز ده برضو اراوند التمبريتشر، يعني التمبريتشر تقريبا 37، يبقى ال 40 اقرب لل 37، هلاقي الوقت اللي اخده الانزيم اقل. يعني الاول كان بلو بلاك، على طول ال 30 سكندز اللي بعده بقى فينت بلو بلاك، يعني اشتغل بسرعه قوي. هنا بقى خلاص مفيش، تمام، هنا رجع يلويش براون. اعد 30 1 مينت، يبقى الانزيم اخد 1 مينت اونلي. لو انا زودت التمبريتشر ات 50 يبقى معنى كده الانزيم هياخد وقت اطول. ليه بقى؟ عشان ابتدى عمليه الدينيتشرنج. هبص الاقي هنا البلو بلاك ابتدى يبقى اقوى او داركر، ويبتدي يبقى فينتر بعد مده طويله جدا. خلاص مش قادر بقى يشتغل اكتر من كده، فهنا بلاقيها بقت يلويش براون. لو انا عديت التايم هلاقي كده 1 مينت، وهنا عندي 2 مينتس لما الانزيم اشتغل، يبقى ده اخد 2 مينتس. طبعا انا بديكوا كده رافلي كده يعني، لكن في اللاب طبعا بتبقى واضحه اكتر. لو انا عندي رفعتها ل 60 كل التايلز هيبقوا بلو بلاك. ليه بقى؟ بلو بلاك وغامق، لان الانزيم is not working at all. الانزيم حصل له denaturing فمش قادر يشتغل على starch خلاص. يبقى معنى كده هلاقي ان no effect. يبقى من حاجة زي دي مين يقول لي الoptimum temperature من النمبرز اللي انا كاتباها مفروض تبقى كام؟ 40 طبعا طبعا، او ممكن اقول around 40، تمام كده. طب انا اعمل ايه بالريزلتس اللي طلعت دي كلها؟ بعمل يا جماعه لازم بعد اي انفستيجيشن، طبعا انا هنا عملت كل دي الاولا، الاول واحد عملته، كل دول ريبيتس كويس. طيب انا بقى اعمل ايه بعد كده؟ اي انفستيجيشن بعمل فيه ريبيتس او حتى من غير ريبيتس، بعمل حاجه اسمها ريكورد الفاليوز اللي انا طلعتها in a table. التيبل هنا بقى ارسمه ازاي؟ دي مهمه. ايه ده؟ نسيبه انت طلعتي امتى بقى؟ نسيبه انت داخله ب 2 accounts ولا لا؟ نسيبه انت سبتي الكلاس امتى؟ you were disconnected امتى؟ When you were explaining the last part when it was 40 degrees. لما يوسف قال الـ optimum is 40؟ Yeah. اه طب اوكي، ما قلتش حاجة زيادة يعني. أنا بس قلت إن أي investigation أنا بعملها أنا بعمل recording لكل الـ results اللي أنا طلعتها in a table. فأنا هنا يا جماعة عندي حاجتين اعتمدت عليهم. إيه هو؟ قلت لكم ان في independent variable، وده الحاجه اللي بتتغير عشان تبين لي a certain result، وكان بعتمد على the rate. وزي ما قلت لكم الريت معناها the time taken
by, لو أنا هنا بتكلم على enzyme activity, the time taken by the enzyme to digest مثلا الستارش. فيبقى أنا هعمل table including الانفورميشن دول, الindependent variable والdependent variable. طب أرسمه إزاي التيبل ده؟ بصوا بقى, أنا بعمل تيبل كده, أوكي, ولازم التيبل تكير يبقى closed من كل الدايركشنز. ما جيش أعمل تيبل بالشكل ده زي ما كنت بشوف بعض students يعملوا لي تيبل كده. إيه ده؟ ما ينفعش. You have to close it بالشكل ده. ده كده اسمه تيبل, لكن اللي ترسم قبل كده ده لا طبعا, ده لاينز عامله كريس كروس مع بعض. طيب انا بقى بعمل ايه؟ بكتب هنا, انا بشتغل على تمبريتشر وبشتغل على تايم. فهروح عامله كده, سوري انا بقى رسمت ده رفيع قوي, المفروض اعمله كده. بحط هنا الـ time taken by the enzyme to finish its work time, وعلى دي بحط الـ temperature. كويس. طب ما الـ temperature أنا اشتغلت على temperatures كتير, يبقى أنا أقسم ده كده للـ temperatures اللي أنا اشتغلت عليها, مثلا 20 ده الكولوم بتاعها, 30, 40, 50 and 60. ده الاكزامبل اللي انا كنت حاطه. طيب بعمل ايه بقى؟ اروح جايه في الرو ده اكتب التمبريتشرز. طب هل هكتب ديجري سلسيوس؟ لا, اوعى. اي يونت تكتب فوق, يعني انا هعملها كده تمبريتشر بير ديجري سلسيوس. خلاص انا مش مضطره اكتبها في الـ في الـ في التيبل من جوه. وهنا هكتب ال 30 و 40 50 and 60. طب what about the time؟ انا كنت بقيس بالسكندز, يبقى ما اكتبش تايم كده واملى السكوير ده, لا هكتبها كده تايم بير سكند. الاس يا جماعه دي ابريفيشن للسكند, في بعض students بتكتبها كده, ده غلط. السك ده abbreviation لحاجة تانية خاصة بالماثماتيكس اسمه sector. فالabbreviation بتاع second S ده اللي هو الانترناشنال سيستم متفق على ان الabbreviation كده. طيب يبقى انا احط اليونت بتاعت التايم مع الهيدنج بتاعها, بسمي الاجزاء دي the headings. اما السكويرز اللي فاضيه دي انا هكتب فيها الريزلت بتاعي. مثلا عند 20 الانزيم اخد 4.5 minutes, يعني قد ايه بالسكند؟ يو هاف تو ملتيبلاي. يبقى معنى كده بلاش اكتب بالسكندز بقى, خليها بالمينتس هتبقى اسهل لي. ام اي ان, ما اكتبش ام لان ام از ذا سيمبل اوف متر. خدوا بالكم ان دي كلها يونتس وكل السيمبلز بتاعتها في كده سيستم انترناشونال سيستم, وافقوا كلهم على بعض السيمبلز لكلمات معينه. فمينتس بتتكتب ام اي ان. فهنا مثلا ده اخد ايه 4.5, ده اخد مثلا 3.5. عند 40 degrees اخدت 1 minute. ما حدش يكتبها كده يا جماعه, لا 1.0 تمام. 50 رجعت تعلى تاني 2.5 مثلا. عند 60 كانت 0, سوري نو ايفكت, بكتبها كده اوكي. فيبقى كده انا اخدت الانفورميشن اللي انا طلعتها او الريزلت حطيتها على تيبل. طيب التيبل ده بين لي ايه بقى؟ بين لي what is known as the rate of the chemical reaction. او حاجة تانية ان ممكن يقول لي من الانفورميشن اللي على التيبل دي
What is the rate of the chemical reaction? هتقولوا لي طب احنا مش هنشتغل practical في الإكزام. لا هو ممكن قوي يجيب لكم تيبل والتيبل ده كامل ويقول لك what is the rate of the reaction. يعني ايه بقى the rate of the reaction؟ يعني الرياكشن خلصت امتى؟ الانزيم ده اخد وقت قد ايه او the time taken by the enzyme to fully break down the starch. طبعا ده بيبان من الكالر تشينج بتاع البلو بلاك كالر لحد ما اوصل هنا into yellowish brown مره ثانيه. الاول ابتدينا ببلو بلاك لان كان الستارتش كامل في البدايه وبعدين every 30 seconds الانزيم ابتدى يشتغل فبقى هنا برضو في الاول خالص كان بلو بلاك وبعد كده at the end it returned yellowish brown as it was. فالrate of the reaction معناها the time taken for the starch to be fully digested with the amylase enzyme. طب احنا عرفنا ده منين؟ من الcolor change من البلو بلاك لحد ما وصل بقى يروش براون وانس مور. طب هي الحاجات دي يدوها لنا في الكويستشن؟ اه طبعا. ممكن يجي يقول لي عند كل تمبريتشر كان الكالر ايه؟ وممكن يعملوا لي ميكسينج اب على فكره في تيبل كده واحنا نرتبهم. فممكن باي طريقه يجيب لي الانفورميشن اللي انا احل بيها. طيب اقدر اجيب ذا ريت اوف ذا كيميكال رياكشن ازاي بقى؟ اشوف الفوليوم اوف ستارتش ده عباره عن الريت ايكوال دي كده ريليشن شيب ذا فوليوم اوف ذا سبستريت وهنا كان بالنسبه لنا ستارتش ديفايدد باي ذا تايم ان مينتس طبعا. طيب هو احنا هناخد ويتش تايم بقى فيهم ويتش تمبريتشر سوري ويتش تمبريتشر فيهم؟ هو هيقول لي find the rate of the chemical reaction at مثلا 40 degrees Celsius. طب ما احنا بدين بالفوليوم قد ايه؟ قلت في البداية خالص 5 سنتيمتر كيوبت. طيب at 40 التايم كان قد ايه؟ كان 1 minute يبقى حط divided by 1 0.0 ما نساش ال 0.0 دي يا جماعة. فهتديني ايه؟ هتديني 5 بصوا بقى اليونت سنتيمترز طبعا دي بالمينت سنتيمترز بير مينت يعني معناها ان الانزيم ده اشتغل بسرعه قوي ان هو عامل لي بريكنج داون ل 5 سنتيمترز كيوبد من الستارتش سولوشن اللي استعملته في الاول ان 1 مينت. طيب دي طريقه اكتب بيها اليونت. في طريقه ثانيه بقول 5 سنتيمترز كيوبت مينت نيجاتيف 1. لما انا يكون عندي المينت هي اللي تحت في الدينومينيتور وعايزه اطلعها فوق بكتبها مينت نيجاتيف 1 او اديها ذا نيجاتيف 1 باور. لكن بصوا البير دي يعني ايه؟ يعني ديفايدد باي اللي هي دي. لكن لو عايزه اكتبها بالطريقه الثانيه يبقى اي حاجه في الدينومينيتور احط لها نيجاتيف 1 كده من فوق. يبقى ده اسمه ايه؟ The rate of the chemical reaction. تعالوا نجرب ريت تاني وانتوا اللي هتقولوا لي بقى. قولي لي يا وعد what is the rate of the chemical reaction عند 50 degrees؟ اكتب ايه؟ working out هقول ايه؟ very good divided by 2.5 excellent. طيب هو احنا كل مره لازم نكتب مينتس وسنتيمتر كيوب؟ لا لا ده بس عشان بنتعلم لاول مره فانا ممكن اعملها كده بس اخد بالي من اليونت لان اليونت يا جماعه ساعات بيبقى هم كاتبينه لكم وساعات لا. فيبقى الانسر از 2 سنتيمتر كيوب بير مينت او سنتيمتر كيوب مينت نيجاتيف 1. اوكي لو قال لي ات 20 هقول له 5 divided by 4.5 حسب التمبريتشر اللي هو بيقول لي عليها في الكويستشن ومش هيطلب اكتر من 1 تمبريتشر مش هيطلب كتير. اوكي الطريقه دي مفهومه يا جماعه ولا فيها مشكله؟ ايه رايكم؟ لا
كله تمام كده؟ طيب بصوا بقى، دلوقتي احنا مش عملنا the rate of the chemical reaction، ممكن يجي يكمل الكويستشن يقول لي ايه؟ plot a graph، plot a graph على the rate of the chemical reaction and التمبريتشر، او the effect of temperature على the rate of the chemical reaction. هو بقى لو قال لي سؤال زي ده، ده انا هشتغل كتير قوي، لان انا هطلع the rate at every temperature. فاول حاجة بعملها ايه؟ اروح عاملة لنفسي كده تيبل تاني غير التيبل of results بقى، اعمل كده اكبرها بقى شوية واخد بالشكل ده like this، وهنا احط ال different temperatures بتاعتنا، وبرضو اقسمها 20 30 40 50 and 60، واكتب بقى هنا برضو temperature. ده انا ليه عملتها كده؟ انا بقى مين يقول لي؟ لخبطت، المفروض ما يبقاش للاخر كده، يبقى كده 20، هعملها بسرعه 30 40 50 and 60. باجي اكتب فوق نفس الكلام temperature، واحط سلاش degrees celsius 20 30. ما حدش ابدا يكتب units جوه التيبل، لا في الهيدنج لكن في التيبل لا. اكتب بقى هنا بدل التايم هكتب the rate of the chemical reaction، واحط اليونت بتاعتها اللي احنا طلعناها، اخد الريت بتاع واحده واحده. منين؟ من التيبل الاولاني. يبقى الريت عند 20 هقول at 20 كان 5 سنتيمتر كيوب divided by 4.5، واشوفها تطلع كام على الكالكوليتر. استنوا بس عشان ادي لكم real numbers عشان لما اجي اعمل الكيرف يبقى مظبوط. 5 divided by 4.5 هتطلع 1.1، اروح كاتبه هنا على طول 1.1. طيب هل اكتب سنتيمتر كيوب بير مينت؟ لا خلاص انا كاتباها في الهيدنج. طيب الثانيه كانت 5 divided by 3.5، 5 سنتيمتر كيوب divided by the time هتديني 1.4، ده الريت. at 40 طلعناها كانت 5 divided by 1 كانت 5. طبعا النمبرز دي يا جماعه انا عاملاها كده randomly، فممكن الكيرف يطلع شكله يضحك يعني، بس ايه I will try as much as I can to one. طب ما انا هقول لك حاجه بقى، هي المفروض لو هو مين اللي كان بيسالني الاول، وعد ولا نسيبة؟ ثانيه واحده كده ابص تاني، وعد. طيب المفروض ان لو عندي بروبلم يا وعد، اكتر ديسيمال بليس تاخديه يبقى 2، لكن انا هنا لو اخدت 2 ديسيمال بليسز هتتعبني جدا في الجراف بيبر، فانا باخد اونلي 1 وابروكسيميتد. يعني اول واحده لما طلعت 1.1 كانت 1.11111، مش كده؟ انا بلاحظ انك بتحسبي معايا. الثانيه برضو 1.4 حاجه، لو هي 1.15 او اكتر من ال 5 هخليها 1.2، فاهماني؟ ابروكسيميتد. ليه بقى؟ لان على الجراف يبقى صعب جدا اقول 1.25 مثلا، هجيبها ازاي؟ ده الجراف بيبر بتبقى السكويرز بتاعتها رفيعه جدا، ويا دوب بنقدر نعرف السكوير كل سكوير بكام. انا مره هبقى احط لكم كده جراف بيبر على البرزنتيشن بتاعي واوري لكم بتستعملوا الجراف بيبر ازاي، رغم ان احنا عارفينها بالتاكيد من الماث. يور ويلكم يا حبيبتي، يور ويلكم. طيب تعالوا نشوف في الاخرانيه بقى، لا ده ما كانش فيه ايفكت خالص خالص، يبقى هقول ان ما حصلش حاجه خالص، زيرو ولا رياكشن اتعملت ولا اي حاجه. بعمل بقى بلوتينج للريزلتس دي على الجراف، برسم واي اكسس طبعا يوزنج ذا رولر مش بايدنا، وبرسم اكس اكسس
على الاكس اكسس. مين يقول لي احط ايه؟ قول لي يا يوسف على الاكس اكسس احط ايه؟ التمبريتشر ولا الريت؟ temperature. اكسلنت. بصوا يا جماعه بقى بكتبها ازاي. The temperature، محدش يحط كده زي ما انا بعمل، لا كملوا الكلمه per degree celsius. لازم تحطوا اليونت، الحاجات دي بيبصوا لها قوي وبيبقى عليها ماركس. هنا احنا بادئين من 20، ما تبتدوش من 20، ابتدوا من 10. كل بيك سكوير كده خلوه ب 10 20، اديني وصلت لها اهو 30 40. بصوا الانترفلز كلها واحده، في 10 ما بين كل واحد. طبعا لما اخد بيك سكوير كل واحد ب 10، وهو اصلا البيك سكوير متقسم ل 10 بوكسز صغيرين، يبقى كده مرتاحه انا. كل 1.1 هتبقى 1 بوينت او سكوير كبير، ونص السكوير الاصغر and so on. طيب هنا بقى هحط ايه؟ طبعا الثاني the rate of the chemical reaction، واحط بالسنتيمتر كيوبد مينت نيجاتيف 1، وابتدي احط النمبرز برضو 0. هنا هحط 1، احط هنا 2 3 4 and 5، لان دي الماكسيمم بتاعنا. ممكن ان لو عندي لسه سبيس ان انا احط 6 كمان. احنا دايما في الجراف، انا فاكره من وانا قدكم كده كان دايما التيتشر يقول لنا زودوا عن المعلومه اللي المفروض تحطوها. يعني انا ممكن احط هنا 70 رغم ان ما عنديش اي انفورميشن على ال 70. فاجي اشوف انا هنا عندي كانت اسرع او اكتر ريت كان عندي 5، عند 40 degrees. يبقى معنى كده انا عرفت ان عند ال 40 اطلع بقى بالرولر بتاعتي لحد ال 5 كده. يبقى ده كده الاوبتيمم تمبريتشر بتاعي، بطلعه انا من على التيبل واروح جاي عامله ايه يا جماعه؟ اروح جاي عامله كروس. في تيتشرز يقولوا اعملوا الدوت، اوعى. ليه بقى؟ لان لما اجي اعمل الكيرف ممكن الدوت دي تستخبى. في تيتشرز يقولوا اعملوا الدوت وحواليها السيركل، دي اوكي، او نعمل كروس. فادي كده الكروس اللي انا عملته، هشيل ده بقى خلاص مش محتاجينه. اجي لل 30 اروح عامله انذر كروس، عند 30 طلعت ال 1.4 تقريبا هنا. طبعا زي ما بقول لكم انا كنت حتى ارقام كده من مخي فمش بتطلع يعني اكيرت قوي. واخد اعمل الكروس الثاني and then I erase this عشان يبقى الكيرف بتاعي كلين. اي خطوط انا بحطها شيلوها. طيب هنا عندي 1.1 يبقى هطلع كده عند سوري كانت عند ال 20 يبقى هنا تقريبا. اجي اروح واخده الكروس اهو واشيل ده والغلط ده. طيب اجي بقى اعلى من 40 عند ال 50 كانت 2، اطلع كده بالرولر بتاعي وبالبنسل لحد مش عايز يطلع اهو 2 كويس. اروح جاي عامله كروس اند اي ريموف اللاين اللي انا عملته. اجي عند ال 60 لا ده ما كانش فيه حاجه خالص زيرو، يبقى احط بقى كروس عند الزيرو، ما فيش رياكشن خالص تعمل. مفروض يعني ان الكيرف ده لو انا كنت مظبطه الارقام بتاعتي ان انا كنت انزل ال 5 دي شويه مثلا احطها هنا مثلا، عشان لما اجي اي درو ذا كيرف هبتدي من اول ال 20. اوعى تبتدوا من قبل 20 يا جماعه. ليه؟ لان انا ما عنديش انفورميشن قبل 20، فما تزودوش انتوا اللاين، لا هتبداوا من اول ال 20 لل 30 لل 40 50 ونزلوا لحد ال 60. طب اشمعنى احنا نزلنا لل 60؟ عشان انا عندي انفورميشن هنا ان ال 60 كانت زيرو، وزيرو از ا نمبر، يبقى ما ينفعش اي كان نيفر اجنور ات. طبعا منظر الكيرف كده هو عاده مش المفروض يبقى بالشكل ده، بس عشان انا حاطه كده راندوم فيجرز من مخي مش مظبطه كويستشن يعني، او مش مظبطه بروبلم.